ہاں، ہاں، سائیکلے نئے۔ سواری وش بلے پد ٹیل وا۔ ٹیل جاگہ نو کمپنی ءَ بچار، تو انچو محنت کو یا اشارہ ای پکو، یا لیٹ ای پکو، بیگ بتی پکو، سیٹی، تو ہمیں ترتیب بکتیں کہ آپ بوارتیں، من ترا انچیں دعا خیر کتگ، منی دعا خیر ترا بستاں۔ پدا پٹرول ہوا، پٹرول ما برے گوڑا ڈیزل ای کنانی، پدا ما چاریں ڈیزل ای پٹرول مرچا ریٹ یکے۔ ما ویران چہ انجن پدا شتا۔ نوں شے ما انجن ءَ ببراں مستری کرا، ما و انچیں کنجوسیں مردمی آں، ما مستری کرا برواں اودا، اے زر نام ءَ بگی نا، منی دل مزید گھبراہٹ توکا بی۔ من بریک پریشر چڑی پورا ما درہاں۔ نوں ما پدا دگہ اسپتالی ءَ برواں، ادا ڈاکٹر تو انچو روے چٹی ءَ پر کناں لکھگے۔ دنیا مچین گولی دوا ءَ لکھاں۔ اڑے کلام بجا منی ہیالاں اے شہر ءَ ستکا۔ چہ ملک امید بپروشا، دگرانی سائیکل ءَ نہ سچا، منی سچی، نوں بارے چنچو قیمتیں۔ ہم چہ ملا چھٹی کتا؟ مرچی ابا ملا چھٹی نہ داتا۔ ہاں۔ تو پہلے پیس نہ داتگا، 800 کلدار سرا اوشتن کت کنجوس کے۔ او گڑا کنجوسی، چون کنجوسی، 800 کلدار ما حساب کنا ترا بدیاں۔ اے چونیں اسکولے؟ ما وقتا اسکول ءَ ونتا، مارا کسا زر نہ گپتا، گھنٹہ یا بوان 800 کلدار بدے۔ چو پیسہ مانو نام در کتا گڑا۔ تو بابا بہتریں اودا برو، پیرک جاگہ کا ہما در رو، جاگہ من پما گیشے من کلکاں۔ انچو زر منا کجا ما بدیاں شما اسکولان۔ شما او مارا بتاورن دل ریشے داتا۔ ابا نوکی سائیکل بگر کٹارے مٹکاں ساڑے تا۔ اے بابا کجا ساڑتا دنگا برابریں۔ من سنگت چی تو پتا کلنڈی سائیکل گوں یلائیں۔ آئی یلہ کاں برابریں، سواریا برابریں، چیزا برابریں۔ تر ٹائیں نہ پیسا انشاءاللہ۔ ابا بچا چی تو ساد نہ بندے، بچا۔ من تر نہ گوشی سادی بند۔ ساد نیستی بچا لوٹی۔ تو پر گیٹ ہے کی ٹوک گئی۔ آئے۔ سیدھا کھا۔ گڑا ٹکٹ ہمدا اِنت نا؟ آؤ، لوگا لوگا اِنت؟ آؤ۔ شیرو، او شیرو۔ بابا، دپا تمیز سرا گپ جاں۔ تمیز ممیزا رندا وتی کرا بدار۔ اے کروس زرا منا بدے۔ اول اشیں کہ منی نام شیروک نہ، منا ہر کس شیر جان گوشی۔ آ، ترا ہر کی گوشی، گوشی، من ترا نہ گوشاں، ترا منی کروس زر پراں۔ اے منی کروس زر نہ تو چیا نہ دیے؟ تو نگو منی کروس جنگولی۔ گڑا؟ ما اولی روچا بو جنگ مو۔ اے ساہدار ذمہ کھے زیری، انسان چہ دنیا شتگاں۔ بابا نہ کہ ایوانی۔ تئی کروسا منا 50,000 نقصان دا، 50,000 شرط ایرا۔ تو انگا منا زر بدے۔ ہلا کوت منی شیطان شیرو، من دگہ گپ نزاناں۔ کروس مرتا یا تی زر شتگاں شرطا، برا منی کروس زراں بدے۔ اے بس انت۔ ما انچو بدناماں بازار ءَ ہوتی گرگ ءَ تئی کروس وجہ شت نہ کناں۔ واڑے وا، مرچی کروس ءَ بکٹتے مننگا۔ تو نہ گوشتگ من بازار ءَ بدناماں۔ برا من دگہ نزاناں، من زراں بدے، من نرواں۔ من زراں بدے۔ بابا، انو من زر نی، تو ابرے بنے دے آمین اتکا، من چالو پونے با کناں تی زراں دیاں۔ چیرو من سے روچ ترا دئیگا آیاں۔ سے روچ چی رند من پدا گیٹا نہ ٹکاں پتراں۔ شریں؟ من زراں پدا بدے، آؤ۔ سے روچ مکہ، شش روچ بکاں۔ چلو تئی گپ شش روچ۔ ہاں، روچے من پہ کو تاپتے بل من روگا آیاں۔ بیا آؤ بلے من ترا کم کم قسط حسابے دیاں۔ پدا ہمیں 3000 قسط حسابا؟ بس ٹھیک ہے، ہرچی بھی بلے من بھی دیا یار۔ بس شر تر دیا نہیں بیا تو دل وار تپ کروسی۔ ارے؟ او برو۔ تو بچے سوچا مکلون، سوچ واگرانے انچو دنت نشت نہ کنے۔ مکم چوکو۔ مرے فون پیداگی کئیں۔ اے پورے 3555۔ او کوئی ملکموت دروشم دیگے اچھے نمبرے۔ برے گرانے، بلکہ وشیں حالے۔ ہلو۔ ہلو۔ ہاں، شیر محمد، شیر محمد توے؟ ہو، ہو، شیر محمد، شیر محمد۔ ہاں، ما اتکگاں تربت ءَ، تو کجا ئے؟ ٹرانسپورٹ ءَ بیا منی دیما۔ تو کائے وجہ؟ من کایاں پیر محمد، پیر محمد چہ کوئٹہ والا تو۔ تو کوئٹہ ئے تربت ءَ؟ تربت ءَ، تربت ءَ۔ ما کندگیاں بختاور تو انچے مئی ایشی کرا ما شتگاں، شے دو پس کشتا، یکی پتکگی، یکی نارشت کتا۔ نوشی ما کجا براں اے مہنگائی ءَ؟ پدا نوشاں بختاور مہمانی کے مرگی بکشے مردم بدل۔ ہاں، ہلو، ہلو، ما کمو میٹنگی آتا، ہلو۔ ہلو، تو چون ئے؟ خبر کا؟ ما کمو میٹنگی چلگا، بس یار تو ٹرانسپورٹ آئے۔ آؤ، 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 مامو۔ اودا، جلدی بیا کہ من دیریں اتکگاں، دم برتا، بیا جلدی۔ سوزوکیانی ترانسپورٹ ءَ یا کوچانی ترانسپورٹ ءَ؟ کوچ ءَ، کوچ ءَ۔ ہاں، بس۔ یاد ہے تو مدام من گوشتا کندگ بجا، تی کندگ من دوست با۔ ابا ترا چی بوت رنگ بدلت؟ بابا تو گلاسے آپ بیار تو بل میں رنگا۔ جلدی کن۔ بیا ابا۔ شیاڑے کلام بجاں، انچے کندگ جاں۔ کمون دیم دراز گوں۔ بس، بس، بس۔ اشی کمباتے ما شتگاں، اودے مہمان دیاں، دو پسی کشتا۔ ما وان چی کنجوسی آئی گود من سالی بی ما ایر کتگاں، مرچی ما گورا کتگاں سیری یا۔ پرچا کہ ٹش بش بہ شریں ورگا کارا مردم دیما دیاں نا، چو مردم عزتا نہ کنا۔ اشی نو ما کجا ببراں پس بکشاں۔ شمارا یک ٹینشنی دا۔ ہیر برے ما نو اتکا، منی جست پدا کا ہمدا میے شریں۔ بچہ تو دیر آئی، من آرگی ٹرانسپورٹ چے، بلے ترا ایڈیا نو جنگی شے تو چون دھوکا بھی دیے۔ انچے کندگ جا، اودا من تی مہمان بتگاں، تی کندگ من وش بتگاں، ادا تو منی مہمان بتاوار۔ کٹی کٹی ء مانے۔ ایشی ء من نزاناں، ایشی دو پس کشتا، ما حیران کتا، اے مردم من ٹینشن بی پی ء دا۔ مروں بر چارانے۔ نو مرو ما زاناں من لوگا جست پد کن کہتے ہما وڑا۔ مرو کارانی ترانسپورٹ چے۔ بلے ایشی ما ایڈیا ای جتا، ایشی ما وڑے کنا، چے وڑے کنا تاچینانے۔ شیر محمد ء گھنٹہ بی کمبات گار انت۔ تو بیا جلدی، ما و اچو و رایا بی دم برتا، و نی ترانسپورٹ نندگا بی دم برتا، تو بیا جلدی۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ جوڑ وش۔ ڈاڈ وش، برابر ہے، تگڑا ہے۔ ترا یاد ہے تو من مدام مدام کندگ پرماتا، تو تی کندگ سک من وش بیتگاں۔ دے ڈاڈ وشے۔ شکر ہے، وش برے۔ تو چونیا من ٹیلیفون اچ نہ کتا؟ ما اچانکی اتکگاں۔ ہاؤ۔ ہاؤ۔ جب یہ سوار بھی دیر انتظار کتا۔ How, how. How. How, تو دگہ ڈاڈ وش ہے۔ شکر ہے۔ محمد۔ تئی کندگ من سک وش دوست با۔ تو من ہمودا پرمات۔ او مسئلہ یا۔ ہاں، چی مسئلہ ہے؟ ای چابی ما اشتاپ تا توکا بیال کتا۔ گڑا قبل پروشش گپے نے سنگی زیریں۔ بابا ادا زانے، ادا قبل پروشک منا، ادا سرکار کرا پرمٹی گرگ لوٹی۔ گڑا؟ نو سرکار نو شپیں۔ نو من پدا برو کاغدی بگراں، ادا ہر کسی قبل بی، تو برو پرمٹی بگر، نو بیا وتی قبل پروش۔ آؤ۔ تو زانے چون کا؟ تو ایشپی برو، ہوٹلی ء بدار، سوبی من شی کاغدی گران و شی پروشاں۔ دگہ ترا گوشاں، دگہ ترتیبے آ۔ آؤ۔ اے انو قبل ء من پروشاں، اے قبل گندے من پروش تو جیل ء روے گوں۔ پرچہ تو اوشتاتگ تی پد ظاہراں۔ آؤ۔ تو زانے چوکاں، تو برو بازار ء ہوٹلے بگر ایشپی۔ آؤ۔ پدا باند مرو پرمٹی گراں کاں ایشی پروشاں، پرچہ منی بیٹکے نو بند ہے نا۔ آؤ۔ نو اے گوشے قبل کتا۔ آؤ۔ چابی ما توکا کتگاں۔ چابی الم وت توکا کتگاں، بلے پدا بھی کاغذ گرگ لوٹی۔ آؤ۔ پروشگا قبلے۔ سر۔ برو تو ہوٹل کدام جاگہ آیا؟ بگو شاپور ہوٹل کجام ہے بازارا؟ آؤ۔ او ترا مردمی کوشانگو، بگو شاپور ہوٹل کجام ہے؟ بس نہیں گڑا منا رسین۔ دگہ گپے پدا، گپ اشیں کہ ادا تربت ء نو ٹیم ہوں بے وقتیں۔ ہاؤ۔ نو ما اگہ ترا ببراں ادا پدا سائیکل سرا سواری منائیں۔ ہاؤ۔ ما وہر جیل آ رہوں، بلے تو پدا روے گو مہمانی ہے۔ ہاں، شر گڑا ما ور رواں گڑا۔ او تو برو، ہمدا بگو شاپور ہوٹل کجام ہے؟ شر۔ کہ کندگ بلے سک وش۔ بکن، کمو بکن۔ پدا دگہ ٹیم بے۔ شر، شر، شر۔ شریں کہ ہدایا بو، ہمے ترتیب ما کو، شریں منی ایڈیا چون تئی دماغ سک تیز ہے، تو کنجوسی ہے، بلے تئی دماغ ہوں سک تیز ہے۔ نو تئی کندگ من جنا، مزنے کندوکے بکن نا۔ اے وجہ حال اتکا کوئٹہ یا دو پس کشتا، بیئر کتا، کباب، شباب، ورگ، آخر ٹکٹ بھی گپتگاں، اے سی والا لوگا کتا اتکگاں، گینٹ منی قبلیں تو برو بازار ہوٹل رہائش کن و پدا قبل پچ بھی۔ سلام شمارا بھائی۔